إلا رحمة للعالمين. سبحان الله، سبحان الله. اسان توهان کي سڀني جهانن جي لاءِ رحمت بنائي ڪري موڪليو آهي. سڀني جهانن جي لاءِ رحمت بنائي ڪري موڪليو آهي. اها آسمان جو جهان هجي، زمين جو جهان هجي، آخرت جو جهان هجي، قبر جو جهان هجي، ان سڄي جهان وارن جي لاءِ سهڻا اسان توهان کي رحمت بنائي ڪري موڪليو آهي. بيشڪ سڀئي سڳورا رحمت ٿي آيا، پر جڏهن انهن جي امتن انهن جا چوڻ نه ورتا، انهن جا فرمان قبول نه ڪيا، انهن جي ڪتاب تي عمل ڪونه ڪيو آهي، انهن کي پٺ ڏني آهي، اهي ساڳا ئي نبي سڳورا هٿان کڻي کڻي ڪري انهن کي پٽيو ۽ انهن کي برباد ڪرائي ڇڏيو. جن جي مٿان آسمانن تان باهه جا شعلا ڪريا، اهي ماڻهو سڙي ختم ٿي ويا. جن جي مٿان پٿرن جا مينهن وسيا، اهي ماڻهو مري چڪا. جن جي مٿان ڇتيون ۽ ڀتيون ڪيرايون ويون، اهي اتي دٻجي ويا. جن کي وڏي پهاڙن جي وچ ۾ آڻي ڪري پيڙيو ويو، اهي اتي برباد ٿي ويا. جن کي سمنڊ جي تهن جي اندر غرق ڪيو ويو. پر حضور عليه الصلوة والسلام جن هميشه پنهنجي امت جي لاءِ بخشش جون دعائون گهرندا هئا. بابو عليه الصلوة والسلام جي جيجل ماءُ ٿي چوي، جناب جو هي ٻچو مون کي ڄائو آهي، پيٽ پاڪ منجهان ٻاهر آيو، مان ڏٺو ته منهنجو ٻچو ڪعبة الله شريف جي طرف منهن ڪري سجدو ڪري رهيو آهي. ٻئي هٿ جون آڱريون مٿي لڳيون پيون آهن، پر ڪجهه چئي رهيو آهي، آواز اچي رهيو آهي. اما جان ٿي فرمائي ته مان حيران هيس ته گهڙيءَ تي ڄاول ٻار ڳالهائيندو نه آهي، گهڙيءَ تي ڄاول ٻار ڄاول کي اها به خبر نه پوندي آهي ته منهنجو اڳرو ڪير آهي ۽ مان ڪير آهي. جڏهن سمجهه لائق ٿيندو آهي ته هن کي مائٽ ٻڌائيندا آهن، هي تنهنجي اما آهي، هن کي اما اما چئو، هي ادي آهي، هن کي ادي ادي چئو، هي ڀاءُ آهي، هن کي ادا ادا چئو. مائٽ هن کي سيکاريندا آهن، تڏهن وڃي هن کي سرت پوندي آهي ته منهنجي ماءُ ڪير آهي، ڀيڻ ڪير آهي. پر گهڙيءَ جو ٻار ڄاول آهي، جيڪو ڪعبة الله ڏي منهن ڪري سجدو ڪري رهيو آهي، هن ٻار کي ڪنهن ٻڌايو ته ڪعبة الله هن پاسي آهي، سجدو هن طريقي سان ڪيو ويندو آهي، ۽ هن ٻار کي ڪنهن ٻڌايو ته تنهنجي پويان هڪڙي وڏي امت لڳڻ واري آهي، هاڻي ئي پنهنجي امت جي لاءِ بخشش جو دعائون شروع ڪري ڏي. جيجل ماءُ ٿي چوي ته مان ٻڌان پئي ته منهنجو شهزادو رب جي درٻار ۾ دعا پيو گهري ته مولا منهنجي امت کي معاف فرماء. سبحان الله، سبحان. گهڙيءَ جي ٻار ڄاول کي اهو ڪنهن سمجهايو آهي؟ هو قدرت واري پنهنجي يار کي هر هدايت ڏيئي ڪري دنيا جو نالو رکيو آهي. سبحان الله. هو الذي ارسل رسوله بالهدى ودين الحق. الله اهو آهي جنهن پنهنجي رسول کي دين حق سان ۽ هدايت سان موڪليو آهي. مديني جا سائين آيات هدايت پاڻ سان گڏ کڻي.